سلام عليكم يقول نقولكم تقاطعت زمدب زبيل شارع أبوستيك مشن زت حلالف نايا وقال مدبي لو مدم معنتي أتنبي إسياس معرف صان حدن قصر سلسته زلوك فلس حب من باب زيت حاجوس بزبل أرستي نايلومي ملأتنا كان رئينا أبتخفل الصحف كم زبلنا يجزي بهير قال إنا ننبب تنبيت إسياس معرف صان حدن قصر سلسته أعوام صدقي نخبر زخون تخلق زي أبهير تبهيلهم انت قسم يدما نحزونات سيون أبكند حامخستي زود خدف علوم أبكند حزن كا زيت حاجوس أبكند منفس قوهيون كدان مسقانا كهوبهم لآخن نيبل واو أبزل ببنايو إسياس بمنفس قدس مريحيت جيرو بزعبا اتخمت زلو كريستوس بزعبات زمت زلو قبو بزعبات زمت زلو مدحاني أقدمو زتنبيو تنبيتيو እግዚአብሔር አዋም ጽድቂ ንخبሩ ዝኸውን ተክል እግዚአብሔር ተባሂሎ ምእንት ክስመዩ ይብል ናይ እግዚአብሔር መደብ ኣብ ልዕሊ ህዝቡ እንታይ ከም ዝኾነ እዩ ዝነግረና ዘሎ እግዚአብሔር ኣብ ልዕሊ ህዝቡ ዘለዎ ዕላማ ዘለዓለማዊ መደቡ ሰናይ ጽቡቕ ድማ እዩ ስለዚ አዋም ጽድቂ ክበሃሉ ይብላ ናይ ጽድቂ አዋም كبار متشم زقوني يخون فرلو نفس وقف دما نعوز مسلي زفري بنانا يفري أرانشي يفري مانغو يفري إذا زقن ناي صدق يبلولو سلازي صدق يزفري أعوام صدق يتبهيلو مئنت قسمي ناي كريستوس صدق خلبو سومي صدق خفريهم إزبل زلو بركب زعبات مسيحيو ززارب زلو أعوام صدقي نخبر زخون تخلق زي أبهير تبهيلهم أنت خصمي اجزي أبهير زتقولهم تقلي اجزي أبهير زتقولهم تخلق زي أبهير تبهيلهم أنت خصمي ساز اجزي أبهير زتقولوا تقلي نايت صدق تخلقيو صدق دما يفري صدق دما بكريستوس يسوس بمؤمن إيو زلبس نزل صدق زدما نعو بمؤمن لبيسنايو إنا دحر قصيلو كمزيلو نحزن أسيون أركن حامغستي زود خدفع له واو نحزن أسيون لبم حزينو لبم بقوحي ملئو حزينهم أب حامغستي أب حامد تقنيتهم زنبرو سفرهم كغير إيه بلالو بطعم كغير إيه كس أنا نعمي زود خدف علمي كم صبارو قيوم أقول بكزي أبير زتبس حزبي إكزي أبير كبس حكا خلو مسننا عيمس إكزي أبير كبس حكا خلو أدرى الشاخة يزلوطو سفر كايو زلوطو إكزي أبير بمنفسو يبصحو إزم حزنات سيون إكزي أبير مسبصحهم سفرهم كلوات كل إنا نري أركن حامغشتي متشم أب حامغشتي مقمات أب إسرائيل ناي حزن ملكتيو ناي قوهي ملكتيو ناي وردت ملكتيو إكزيابير نزبق وصعو قولك كاب حامغشتي مقمات أدعلو زور دافي إلهم أب زفان كبري أقميتهم أب تستمدب لهم ناي كبر السفرة أقميتهم بمنفس قدس زتبس حزبي بمنفس قدس زتبس حولدو بمنفس قدس زتبس حسب سفر يلوت እግዚአብሔር ሎሚ بقعالو يبصحهم أركن حزن كا زيت حاجوس واو ناي ديابلوس علامة قبل سبات انتاي نحقلنا بحزن زتملئ هيوت قمرحي برك حزن قتالي معالتታት حزنسي كلاتن كفاءتين يبلنا እግዚአብሔር ቃል معالتታት حزن كلاتن كفاءتين سوني سولس ربع حامس عرب قدام سبت كلاتن كفاءتين
نمنتاي حزن زلو هيوت سلا زلو معلت تاطت حزن اب حزن زتقمط اسب لبو امرو حسابو سمعيتو فقادو كله بحزن زتورسسب معلتو ناي حزن معلتي كفو معلتي ناي دستا معلتي ايكونني لومي اغزيابير بقالون بمنفسون غيرو حزنكم ناب حاغوس ناب دستا يقيرو اب كند حزن زيت حاغوس اغزيابير زيت حاغوس نهزبو خمس قبقو يززارب زلو إذا قبعت إزي انتاي حزي إزمت دستا حزي إزمت زيتي ناي منفس قدس مثالي عم مصحف قدس سلازي ناي دستا منشي ناي حاغوس منشي بعلو منفس قدس دستا زركب دستا زمول او هيوت حاغوس زمول او هيوت حدا امان خمرح زجمر مس منفس قدس بزلو ركب سلازي اغزيابير تايبلالو اب كند حزن زيت حاغوس ناي حاغوس زيت غير خو امي اذن حاغوس زيتي اب هيوت سب انت حزمص دستا حزمص معلتاتكم سنا يغبرو معلتاتكم صبق يغبرو خبرن اغزيابير يخون سلازي لوم اغزيابير دستا خمل انا يدل حزن كاب هيوتنا خل على غوحي قبل كيوتنا خل على دللو بزتفالالي عينت مخنيات اب هيوتكم غوحي مسيو نيوتكم زورسو حزن مسيو نيوتكم زورسو كاب هيوتكم ملقا زعبي نغو تسو كلكم حزينكم كتسو زغبر كتعاتو خطوص كلكم بغوحي خطعاتو بغوحي خطوصو زغبر امد قسيكم بحزن كدقسو زغبر لوم اغزيابير بنايك قالو حيلي بنايك قالو منفس غيرو حزنكم بسم يسوع كريستوس يرعلو غوين اهتان كادم يزبل صفال غوين اهتان اغرلو قالو مسمصه كبرو مسمصه منفسو مسمصه يحدم غوين اهتان كاب هيوتكم يهدم كاب بيتكم يهدم كاب سفركم يهدم كاب معلتاتكم يهدم نيوتكم زورس زخونه يخون ناي حزن حيل ناي غوحي قلبت بإيسوس كريستوس صبرو لقص تصبري لو مغزيابير زيت حاغوس يقبعه ناي حاغوس زيتي إذا زيت إزي إذا قبعات إزي إذا ناي منفس قدس زيتي ناب هيوتنا مسمسعي حزننا بدستا يلوت غوحينا بحاغوس يغير نمنتاي ناي دستا منشي ناي حاغوس منشي منفس قدسيو نزيو اب كندي حزن كازيت حاغوس اب كند منفس وحيون ريخم حزن منفس وحي زمس كدان مسغانا كهبوم لاخني اغزيابير كدان مسغانا يلبس اذا خدان هاليلويا ناي مسغانا خدان زبحالا ناي مسغانا كدان ناي مسغانا خدان زلبس سب اللتو نوحي وداسيو بزحي سعابو ملئ اغزيابير نعفكم بسعاق نملحسكم دما بإللتا يملئ افنا بسعاق ملحسنا دما بإللتا ملئ اغزيابير نمرق عصيب كم وحايز دوم غيرو مسملسو كم حلمت ميرناي اغزيابير ناب هيوتكا كبص حكايلو خمصخول مركوغا اغزيابير كملسخول زطفعكا نغير كم زركب كغبرو خلو اغزيابير زبلكا زبل كله تسفاتات غيزي حلي اب هيوتكا كفصم كله ني املاك فيزيتيشن ني املاك ممصح اب هيوتكم اسفركم ابيتكم اب زمنكم كمصخولو افكم بسحار ملحسكم دما بإللتا يزملئ اسرائيل كوم يلو اغزيابير نمركو كمرسو خلو اسرائيل نمرو قادنا كم وحيز دم غير مسملسو كم حالم تنيرنا خنا امن ايكالنا كون زغون اي مسلم شعو افنا بسحار ملحسنا دما بإللتا
ملئ እግዚአብሔር ይኮን ዝገብር እግዚአብሔር ዘስሐቀካ እግዚአብሔር እልልታኻ ነዊሕ ዝገብሮ ክብር ንእግዚአብሔር ይኹን ሃሌሉያ ሎሚ ሓዘኑ ዝቕንጠጥ ሰባል ሰይጣን ዝቆመጦ ሰብ ዝቆመጦ ዝተጎዳእኹሞ ባዕልኹም ዘምጻኹሞ ኩነታት ዘምጾ ብፍላጥ ኮነ በዘይፍላጥ ዝወረተና ዘበለ ዝኾነ ይኹን ናይ ሓዘን ሓይሊ ናይ ጓሂ ጉልበት ብጎይታ ኢየሱስ ስም ዝተሰብረ بحاجوس كتوصيهم بسلام دماء كتسنيهم يزبلنا እግዚአብሔር بحاجوس كتوصيهم بسلام دماء كتسنيهم آخران قربيتن دماء إلل كبللكم يمين هاللويا إلل كبللكم يوم لو እግዚአብሔር بإلل تايم لأهم بحاجوس وصو بسلام دماء تسنيو ጓሂ ዘበለ ሐዘን ዘበለ እህታ ዘበለ ጸጥ ዘበለ ዲፕሬሽን ዘበለ ስትረስ ዘበለ ካብ ህይወትኩም በስም ኢየሱስ ዝተገልበጠ ይሁን ሎም እግዚአብሔር ቃሉን ኣብ ህይወትኩም እልእኻል ቃሉን ይፈወሶም ካብ ጉድጓዶም ድማ አናገፎም ተባሂሉ ከም ተጻፈ ናይ መንፈስ ቅዱስ ዘይቲ ኣብ ልዕሊኹም ሎም እግዚአብሔር ይፍሰስ በዚህ ዘይት ዝገሩ እግዚአብሔር ይቅባዕኹም ኣብ ዕብራውያን ቀዳማይ ምዕራፍ ቁጥር 9 كم زبلنا እግዚአብሔር ቃል አለው ጽድቅ ፈተኻ አመጻ ድማ ጸልአኻ እግዚአብሔር አምላካ ድማ ሐለፋ ብጾትካ በዘይት ሐጎስ ቀብአካ ሃሌሉያ በዘይት ሐጎስ ሎም እግዚአብሔር ይቅባአኹም በሽም ኢየሱስ ክርስቶስ ይጽልሉ ድሕርዝ ቃል እዚ ዝወጽና እግዚአብሔር መንፈስ ድሕርዝ ቃል እዚ ዝወጽና እግዚአብሔር ኃይል ድሕርዝ ቃል እዚ ዝወጽና እግዚአብሔር ክብሪ ድሕርዝ ቃል እዚ ዝወጽና እግዚአብሔር ተአምራት ይርከብኩም በጎይታ ኢየሱስ ክርስቶስ ጽድቅ ፈተኻ አመጻ ድማ ጸልአኻ እግዚአብሔር አምላካ ድማ ሐለፋ ብጾትካ በዘይት ሐጎስ ቀብአካ እዚ ዘይት ሐጎስ እዚ ደስታ ሒዙ ይስመጽ ህይወትኩም ይዝቅይሩ ሰላምኩም ይዘብጽሑ ለዕሊ አእምሮ ዝኾነ ሰላም ለዕሊ አእምሮ ዝኾነ ደስታ ይመልአኩም ሽግር እንተሎ ፈተና እንተሎ መከራ እንተሎ ንመከራኹም ክትስሕቁዎ ትጁ ታልባም ሰበይት አምሳሌ ምዕራፍ 31 ዘላ ንኽረምትኩም ትስሕቁ نشجر كم تسعقوا እግዚአብሔር በዚህ ደስታዚ በዝናይ መንፈስ ቅዱስ ኃይሊ በዝናይ መንፈስ ቅዱስ ሐጎስ መስመልአኩም ንሽግርኩም ክትስዕቁዎ ክትጅምሩ አማገል ጸበባኩም አማገል ሽግርኩም እግዚአብሔር ከስዕቆኩም ክጅምር ከዘምረኩም ክጅምር ክብርን እግዚአብሔር እግዚአብሔር ከመዓልትታት ንእስነትኩም ከዘምረኩም ክጅምር ሐደዋን እግዚአብሔር ንእስራኤል ኮሚሉ كعباب لا نلبا حباب لا ينبرخ دما خوصاي ابو دما نلبا كزارو شو نسا كنت بمعتات نسنتا كاب جبسي كتوص خلا كتزمر يا باك دزمركم እግዚአብሔር هاليلويا دزمركم እግዚአብሔር دستا حاجوس زملعكم እግዚአብሔር لو من يبز حسابات حزن بحاجوس كتكاي ናይ ብዙሓት ሰባት ጓሂ ድማ በምስጋና እግዚአብሔር ከተቆዩ በምስጋና ከመልአክ ክዳን ምስጋና ከልብሰኩም ናይ ምስጋና ክዳን ዝባሃል ክብር ለእግዚአብሔር መቸም ንፈልጥና ተፋላለይ አይነት ክዳን ናቱ ብራንድ ሎ ናቱ ሽም አሎ ስለዚህ እተንገብሮ ክዳውንቲ እዚ ሽም አለ ወይና ድም ክዳን ምስጋና ዝባሃል ብራንድ እዚ ብራንድ ዝግ ናይ ሰማይ ብራንድ እግዚአብሔር በሰልበሰካ ህይወትካ ሁሉ ናይ መስጋና ይሁን ጓሂ ዘበለ ምረት ዘበለ ምግሩምራም ዘበለ መዕዘምዛም ዘበለ ካብ ድንኳን ከእግዚአብሔር ይነቅሎ ኣብ ድንኳን ጻድቃን ድምጽ እልልታን ምስጋናን አሎ ተባሂሉ ከም ተጻፈ ኣብ ድንኳንኩም እግዚአብሔር ዝማሬ ይመሎ እልልታ ይመሎ ክብርን እግዚአብሔር ይሁን ናይ ደስታ መንፈስ ይርከብኩም በጎይታ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ናአሲር ሓደ እዋን ከምዚሉ መሪቆ አሲር በወዳቱ ብሩኽ በሕዋቱ ድማ ፈቱ ይኹን አጋሩ ድማ ኣብ ዘይቲ ይጥለቅ መሸጎሪኻ ሓጺንን ኣስራዝን ይኹን ኃይልኻ ድማ ከም መዓልታትካ ይኹን ኢሉ መሪቁ በዚ ምርቃዚ ይማርቆኩም ኣለኹ ሎሚ አጋርኩም ኣብ ዘይቲ ጥለቁ ናይ አሲር ቅብዓት ናይ ደስታ ቅብዓት በሕዋቱ ፈቱ በወዳቱ ድማ ብሩኽ ገይሩ መጎስ ዘለዎ ጸጋ ዝተመልአ ገይሩ ደስታ ምስጋና እልልታ ዘለዎ
غيرو እግዚአብሔር ሎሚ እልልታኹም የንወሐዩ ደስታኹም ድማ ብዙሕ ይግበሩ ሰላምኩም ድማ እግዚአብሔር ይዕብዮ ክብርን እግዚአብሔር ይኹን ንምንታይ ሓደ ናይ ሓጎስ ምንጪ መንፈስ ቅዱስ ሓጎስ መንፈስ ቅዱስ ገንዘብና አይኮነን ሓጎስ በና ንብረትና አይኮነን ሓጎስ በና ዘለናይ ከተማ ዘለናይ ሃገር አይኮነን ሓጎስ በና ናይ ምድር ሓጎስ ጊዜያዊ ንጎ መጺ ምሸት ዝጠፊ ምሸት ሓዲሩ ንጎ ዝበንን ቀጻልነት ዘለው ሓጎስ ኣብ ምድሪ የለን ጊዜያዊ ደስታ ጊዜያዊ ሓጎስ ይዘሉ ናይ እግዚአብሔር ሓጎስ ናይ መንፈስ ቅዱስ ሓጎስ ግን ቀጻልነት ዘለው ሓጎስ ስለዘለካን ስለዘይብርካን ስለዝረኸብካን ስለዘይረኸብካን ስለዝመልዓልካን ስለዘይመልዓልካን አይኮንካን ትሕጎስ አባዶ ሜዳ ናይ መንፈስ ቅዱስ ደስታን ህይወትካ ይመሩ ካብ ኮምዶም ሩባታት ማ ህይወትኩ ሕዚ ከም ዝበለ ናይ ደስታ ሩባ ናይ ሰላም ሩባ ካብ ህይወትካ ክውሕዝ ጅምር ንዓራ ኮይኑ ንኻልኦት ዝረኸብካዮም ሰባት እትህቦ እተካፍሎ ሰላም ይህልወካ እተካፍሎ ደስታ ይህልወካ ንምንታይ እዚ ምንጩ መንፈስ ቅዱስ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 16 ቁጥር 22 ቁጥር 23 ኢየሱስ ክርስቶስ በመንፈስ ቅዱስ ተሐጉስ ኢየሱስ ክርስቶስ በመንፈስ ቅዱስ ተሐጉስ በለ ኦ ጎይታ ሰማይን ምድርን አቦይ ኦ አቦይ ጎይታ ሰማይን ምድርን እመስግነካለሁ እዚ ካብልታትን ለባማትን ሐቢኢኻ ንዞም ህፃናት ዚኦም ስለዝገለጽካሎም ስምረትካ ድማ ኮቁ ስለዝኾነ የመስግነካለሁ በመንፈስ ቅዱስ ተሐጉስ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ንህይወትኩም በሐጎስ ይምላዩ መንፈስ ቅዱስ ንቤትኩም በሐጎስ ይምላዩ መንፈስ ቅዱስ ንናብራኩም በሐጎስ ይምላዩ ዲፕሬሽን ዘበለ ጽንቀት ዘበለ ስትረስ ዘበለ ተጽዕኖ ዘበለ ጸልማት ዘበለ ኩሉ በስም ኢየሱስ ካብ ህይወትኩም ካብ ናይ ቃሉ ክብር ተልዓለ ይነቀል ይነقሉ ሎም እግዚአብሔር በደስታ ዘይት ገይሩ ዝቀብኦ ሰባል እዚ ናይ ደስታ ዘይት ናይ መንፈስ ቅዱስ ዘይት ስለዚህ ኢየሱስ በመንፈስ ቅዱስ ተሐጉሱ በለ መንፈስ ቅዱስ ዩ ናይ ደስታና ምንጪ መንፈስ ቅዱስ ድማ አውሽትና ይዞ نحنا محضر منفس قدس كوينا بيت مقدس أملاك مخامكم منفس أملاك أبخاتكم حديرو مهلاون دو عيتفلتون إخم إيرو نسب كورنثوس هاري أولس أرسال سايم عرفكوس 16 دزا كورم نزي عيتفلتون ديخم إيرو زازا كورم نزي انت بيت مقدس أملاك مخامكم منفس أملاك دماء أبخاتكم حديرو مهلاو إذا منفس إزي نايدستا منفسيو إذا منفس إزي ناي حاقوس منفسي كبرن እግዚአብሔር ገንዘብ ከፊል ካተምጽ ሓጎስ አይኮ መስተሰቲ ካተምጽ ሓጎስ አይኮ ዝተፈላልየ ነገር ከሐጉሰኒ እትብሎ ነገር ጌርካ አተምጾ ሓጎስ አይኮ ካብ ሰማይ ዝፈሰስ ሓጎስ ካብ ልብኻ ዝውሕዝ ሓጎስ ካብ መንፈስ ቅዱስ እትቀበል ሓጎስ ክብርን እግዚአብሔር ይኹን መንፈስ ቅዱስ ድማ ብናይ ቃሉ ክብር ጌሩ ኣብ ህይወትና ዝግለጽ ዳዊት كمزيل له أما زمر داويت 119 قطر 162 انتم بيبكم كمتي بزح مركز مارخي بقال كباهي بلندلو اوه هاليلويا قالوا خو قلص لكم متجمر دستا حيزي زمص قالوا خبر حالكم متجمر حاغوس حيزيو زمص اب قالوا دستال حاغوس الله كم تبوزع مركز ماركي كم تبوزع ገንዘብ ዘለው ብዙዕ ንብረት ዘለው ብዙዕ ዝና ዘለው ብዙዕ ተፈላለየ ነገር ዘለውሞ ብኡኑ ግዜ ዝሕጎስ ኖ በቃልካ ባሂብለንሉ በቃልካ ይሕጎሳለሁ እርሚያስ ተነ አምላክ ሰቡን ኮሚል ንቃልካ መስረኸብኩ ብላዕኹ ብስምካ ተሰሚእሙ ሓጎስን ፍስሓ ልብን ኮይንኒ ራእዩ ደስታ አብቃሉ ይዘሎ ክብርን እግዚአብሔር ይኹን بدستا لومي يملأكم حزن زبله غحي زبله اهتا زبله تصعنتات زبله كاب هيوتكم باسم يسوع كريستوس يلقق يززل لوم እግዚአብሔር كفوسكم نصيو الله يسوع زهبو دستا اذا دستا زدما فوسي حاغوس فوسي حاغوس فوسي اتزبلص فوسي دستا اب هيوت دق سبات
اتزبلت مدحانيت اتزبلت فوسي حاجوس مصحف قدسكم سلازبل مصحف قدسكم يبل غرمكم امثالي معرف 10 شوعات قص 20 كلتن حدا تقسكم بلكم مثالي معرف 10 شوعات قصري 20 كلتن كم زبل نا እግዚአብሔር ቃል አብኡ ነንብ ሕጉስ ልቢ ጽቡቕ መድኃኒትዩ ስቡር መንፈስ ግና ንዕጽምትዮም ቁጽ ይብል ሕጉስ ልብሲ እግዚአብሔር ንምንታይ በሐጎስ ክመልአና ዝደሊ ሕጉስ ልቢ ጽቡቕ መድኃኒት ስለሱ በሐጎስ ክመልአና ዝደሊ መንፈስ ቅዱስ ንምንታይ حاجوس صبق مدحانيتي فوسي نعصم تقا يلملمو نورغانات كا يلملمو نجماو تقا يلملمو نهيوت كا يلملمو حغوس لبي صبق مدحانيتي صبر منفس كن نعصمت ينقصي حزن غوحي جد نعصمتنا انانقص يخي اورغاناتنا انانقصو يخير نايز تفعل حمام تتقعتي نخول ما تشوف حزن زوم صوت تفعل حمام كم زول تفضي سبكوي حزن متجمري نايز تفعل حمام تتقعيزو دستا جن تايبلولو حاجوس جن تايبلولو صبق مدحانيتي ني حاجوس من شخامني منفس قدس صبق مدحانيتي حجوس لبي صبق مدحانيتي سبور منفس قد نعصمت انتاي قبرو ينقصو سلازلوم እግዚአብሔር كلملمكم يزل بدسا خمل انا دبيز اقرمكم اب قصري ام عرف 15 مثالي قصر 10 3 دما خمس يبل حقوس لبي نغص يبرهو لبن توغاي غنا منفس يسبر حقوس لبي نغص يبرهو لبن توغاي منفس يسبر راي حزن كل غزي يصاطك ني حزن وسيت انتاي مسير صطات ديبرس كم تخون اذا قبرك حاجوسك نغص كايبرو شاين كم تقبر كم تبر يقبرك حقوس لبي صبق مدحانيتي دو كتطع تجمر كتحيل تجمر سلازي انهميا نتوم عغواحي زاتو حزبي انتاي لو حاجوس እግዚአብሔር حيلكم يمو ايتو حيلو هاليلويا حاجوس እግዚአብሔር حيلكم يمو ايتو بእግዚአብሔር تحاجوس ልብኻ ዝደልዩ ድማ ንስኹ በከይ ንደልዩ ነገራት አሉ በእግዚአብሔር ደስ ይበለና መጀመሪያ ሓደሰ በአምላክ ዘይተሓጎሰ بميكين أحجوس هيك حدث بأملاح زيت حجوس بجوز أحجوس هيك بزتفعل عليه نايزا مدرسي نبرد كحجوس هيك بأملاح زي عجبه سبسب خالق عجبه هيك نوش تناز عجب بجزيابير تحجوس لبخاز دل يدما نسق بك نزي باولوس أبرهم يرب عرب قصر بعته بجويتا كل جزيت تحجوسو دقيمة دما تحجوسو قبل الله اتلوهاتكم عب كل سبب يفلت ديتكم زبله بصولة لمنان مسرائي مسكانان عب أملاح يفلت انبر بقال نجر اقوى ايتجنو اتقاب كله أعمره زبلت سلام أملاح دما نلبكم من حسابكم بكريستوس يسوس حلوة هاللويا زتحلوا أعمره زتحلوا لب خلوكم دج أنكم نجر أيكهولن بسلام እግዚአብሔር زتحلوا أعمره بسلام እግዚአብሔር زتحلوا لبي كلوكم ግን بغويتا دس يبلكم بغويتا تحغوسوا يلو نحغوسنا منشي سماء يخون زلو نحغوسنا منشي እግዚአብሔር يخون زلو نحغوسنا منشي منفس قدس يخون زلو اذا يدما نهيوتنا زلملو نا يسوع دستا نا يسوع حغوس دما كم تعلمتبو دستا غيزاو دستا ايكون يسوع زبنا دستا مولو دستا يسوع زبنا دستا كابانا زي وسد دستا شجر مسي زي وسدو فتنا مسي زي وسدو معبل مسي زي وسدو تفالالينا هيوت تقداروتن تشالنجتاتن مسيو زي وسدو ابزقونه يكون بروار با ديناموت اكو اناخوتكم كلهم
ናይ እግዚአብሔር ሰላም ናይ እግዚአብሔር ደስታ ከም ስምዓኩም ዝገብር ካባኹም ዘይውሰድ ደስታ ሙሉእ ደስታ እዩ ዝበኩም ኢየሱስ ኣብ ሉቃስ 10 ምዕራፍ ቁጽር 21 ነቶም ደቀ መዛሙርቱ ሙሉእ ደስታ ዘይውሰድ ካብኦም ዘይውሰድ ማንም መጽዩ ሽግር መጽዩ መከራ መጽዩ ፈተና መጽዩ ካብኦም ዘይወስዶ ደስታ ከም ዝቦም ተዛሪቡ ስለዝሎም እግዚአብሔር ሙሉእ ደስታ ይሃብኩም ዘይውሰድ ደስታ ድማ እግዚአብሔር ይሃብኩም ህይወትኩም ኩሉ ብናይ መንፈስ ቅዱስ ደስታ ይመላ በዚ ቃል እዚ ይባርኹኩም አለው ክንጽሊና ሎም እግዚአብሔር ቃሉን ኣብ ህይወትና ስለዝለኣኸልና እዚ ቃል እዚ ድማ ቃል ጥራይ አይኮነን ሒዝዎ ዝመጽእ ናይ እግዚአብሔር ህላዌ ናይ እግዚአብሔር ተአምራት ናይ እግዚአብሔር ክብር ስለዚ አሚንኩም ጸል እግዚአብሔር ሎሚ ሓዘን ዘበለ ካብ ህይወትኩም ካብ ቤትኩም ካብ ሰፈርኩም ካብ ዘልዕ ጓሂ ዘበለ ጭንቀት ዘበለ ዲፕሬሽን ዘበለ ጸጸት ዘበለ መጉሩምራም ዘበለ ዓዚም ዘበለ ንረት ዘበለ ካብ ህይወትኩም ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ሽም ይነቅለለኹ ዝተነቅለ ጓሂን እህታን ከሃድም ይጽዕፍ ይሞ ይህደም ብጎይታ በኢየሱስ ክርስቶስ ናይ ጓሂ ድምጽታት ናይ ሓዘን ሓሳባት ሰይጣን ዘቆመጦ እነቅለለኹ በኢየሱስ ክርስቶስ ስም ዝተነቅለ ኣብ ውሽጥኩም ዝኣተወ ኣብ ልብኩም ዝሓደረ ንመንፈስኩም ዝጸቆጦ ዘበለ ጓሂን ሓዘንን እህታን ብሽም ኢየሱስ ክርስቶስ ዝተልዓለ ዝተሰብረ ልቢ ናይ መንፈስ ቅዱስ ዘይቲ ይዘኑ ተጎዲኤ እትብልዎ ልበይ ተሰሪ እትብልዎ ሎሚ ናይ መንፈስ ቅዱስ ዘይቲ ይዘኑንኩም ብጎይታ ኢየሱስ ዘይትን መድኃኒት ከም ዝጠቅም ብናይ መንፈስ ቅዱስ ዘይቲ መንፈስ ቅዱስ ንመስበርትኩም ይጸጉም ክትልወጥ ኢኻ ካልእሰብ ድማ ክትከውን ኢኻ ተባሂሉ ከም ተጻሕፈ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ሓድሽ ልቢ ይሃብኩም ናይ እምኒ ልቢ ውጽእ ናይ ስጋ ልቢ ክበኩም ከም ዝበለ እግዚአብሔር ንልብኩም ይቀይሮ በመንፈስ ቅዱስ ዝተበጻሕኩምኩም ኣብ ቅድሚ ገጽ ጸላእተይ ማዕድ ትሰርዓለይ ንርእሰይ ድማ ብዘይቲ ትለኽዮ ጽውዕየን ጀርብ ኣሎ ጽሕፊሞ እግዚአብሔር ንርእስኩም ብዘይቲ ሓጎስ ይምላአዮ ብስም ኢየሱስ ጽዋዕኩም መሊኡ የንጀርብ ከም ትኽቡር ዘይቲ ኣብ ርእስ አሮን ኣብ ጭሕሙ ኣብ ዘፈር ልብሱ ዝወርድ እግዚአብሔር ሎሚ ብቅዱስ ዘይቲ ገይሩ ይቕባዕኩም ብናይ ደስታ ዘይቲ ብናይ ሓጎስ ዘይቲ ገይሩ ይምላአኩም ህይወትኩም በመንፈስ ቅዱስ ሓጎስ ይመላ ጓይ እህታ ጸልማት ዘበለ ኩሉ ብሽም ኢየሱስ ካብ ሰፈርኩም ካብ ህይወትኩም ካብ ዘመንኩም ካብ መዓልታትኩም ዝተነቅለ ይኹን በእግዚአብሔር ዝተበጻሕኩም ሰባትኩም ናይ እግዚአብሔር ቪዚቴሽን ናይ እግዚአብሔር ምጽንና ናብ ህይወትኩም ናብ ሰፈርኩም ይምጻ ሰላም እግዚአብሔር ድማ ህይወትኩም ይምላአዮ በኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን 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 ክብር ንጎይታ ይሁን ናይሎም መልእክትና አብዚ ወዲና ለና በሰሙናዊ መልእክት እንድሕር ትባሩ ሁሉኩም በሐቂ ላይክ ንግበር ንምንታይ ትይቱ መመሊስ ቆሪኦ ናብ ብዙሓት ሰባት ምእንታን ክበጽሕ ቦ ድማ ነገልግል እዚ መልእክት እዚ ናብ ብዙሓት ሰባት ክበጽሕ ድማ ሸር ግበርዎ ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ጌርኩም ንዝናይ ወንጌል ቻናል ይዕብዮ ቦ ድማ ነፍሲ ወከፍና ነገልግል ጎይታ ብዝሕባርኩም ብሩኻት